بیا ساقی نوائے مرغ زارز شاخ سارآمد بہار آمد نگار آمد نگار آمد قرار آمد کشید برے بہاری خیمہ اندر وادی و صحرا صدائے آبشارہ از فراز کوہ سارآمد سرد گردن تو ہم قانون پیشی ساز دہ ساقی کہ خیل نغمہ پردازاں قطار اندر قطار آمد کنارہ زاہداں پر گیر و بے باکان صبر کش پس از مدت ازی شاخ کہن مانگے ہزار آمد کنارہ زاہداں پر گیر و بے باکان صبر کش پس از مدت ازی شاخ کہن مانگے ہزار آمد مشتاقاں حدیث خواجہ بدر و ناور تصرف ہائے پنہانش بچشمم آشکار آمد دیگر شاخ خلیل از خون ما نمناک می گردد بازار محبت نقد ما کامل عیار آمد دیگر شاخ خلیل از خون ما نمناک می گردد بازار محبت نقد ما کامل عیار آمد سر خاک شہید برگ ہائے لال ابی پاشم یہ خونش بان حال ملت ما سازگار آمد سر خاک شہید برگ ہائے لال ابی پاشم کہ خونش بان حال ملت ما سازگار آمد حیاتا گل بیفشان و میں در صاغر انداز فلک را سقف بشگاف و طرح دیگر انداز بیاتا گل بیفشان و میں در صاغر انداز فلک را سقف بشگاف و طرح دیگر انداز فلک را سقف بشگاف و طرح دیگر انداز. Welcome to Ma'arif al-Sharq. Please like, share and subscribe.